شہریت، زندہ باد۔ یزیدیت، مردہ باد۔ اہل بیت دے تمام دشمناں تے لعنت۔ بے شمار۔ آواز بلند۔ ماشاءاللہ جناب، ماشاءاللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلوات. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين، رحمة للعالمين، نبی اعظم تے صلوات۔ ثاني على المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الحكيم في القرآن المجيد والفرقان المتقن. بسم الله الرحمن الرحيم. بقية الله خير لكم إن كنتم مؤمنين. صلوات. مومنین، اڄ نہایت ہی عظمت والی رات۔ اور سب توں پہلے اللہ رب العزت کول اس عظیم رات رل مل کے نہیں عیدی منگ کے غور کرنا، بزرگ، نورانی اور عرفانی چہرے تشریف فرما ہو۔ او محفل عظیم ہوندی ہے جیندے وچ چھوٹے بچے موجود ہون۔ ہاں، اے یقیناً جنتی پھل موجود ہے۔ میرا اللہ، اڄ دی رات تیرے حجت مہدی برحق دے ولادت دی رات ہے۔ میرا اللہ، ایں مسجد وچ رہوݨ آلا ہر غیرت مند مسلمان مومن تیرے کول عیدی ایہو کجھ منگݨا چاہندا ہے، ایں رات دے صدقے ساکوں اپݨے وقت دی امام دی دعا اچ شامل فرما۔ میرا اللہ، ساکوں امام علیہ السلام دے سچے عمل کرݨ والے رعایا چ شمار فرما۔ میرا اللہ، اے تیری او رات ہے، علماء نے کتاب اچ لکھا ہے، مومنین، ایں رات بندیاں دے رزق مالک تقسیم کریندے۔ جو اے جڑا سال ہے، میں اپݨے بندے کوں کتنی روزی عطا فرماوݨی۔ اے ایݙی عظیم رات ہے، ایں رات اللہ اپݨے بندیاں دی زندگی دی میعاد کوں مقرر فرمیندے۔ اے عام نہیں سمجھݨا، اے جشن۔ میں تہاݙے سماں کوں ݙٹھا ہے، تہاݙے انتظامات کوں، میکوں ہک منظر یاد آ ڳئے اور انشاءاللہ محظوظ ہوسو، میں او خطبے دی طرف تہاکوں لے کے ونڄݨا چاہنا۔ غور کرݨا، اے او رات ہے، ذہن اچ پا کے ٻاہوݨا ہے، جیڑھی رات کجھ لسٹاں تیار ہوندیاں ہن، لکھا ویندے جو کیڑھے علی دے شیعہ کوں میں اللہ حج نصیب کراں۔ ہیں، سݨدے ہو نا مولانا قبلہ، اللہ طول عمر عطا فرماونے، بہت بڑا ہے انہاں دا کردار ہے۔ غور طلب بات ہے نا، اے او رات ہے، نیت اتنی صاف تے ستھری کر، اللہ دے دفتر اچ لکھا ونڄے، اللہ تیݙو رقعہ لکھے جو میں اللہ تیکوں اپݨا مہمان بݨاوݨا چاہندا۔ اے بہت بڑا اعزاز ہے قبلہ۔ ہیں، حج جیکوں اللہ نصیب کریندے نا، تے او مستطیع ہووے، استطاعت رکھدا ہے، اے اللہ دے طرفوں دعوت نامہ ہے جو آ، میں اللہ تیرا میزبان بݨدا، میرا بندہ، توں میرا مہمان بݨ ونڄ۔ اڄ دی رات لکھا ویندا ہے، تے یاد رکھیں، اڄ دی رات بیدار ہو کے گزاریں، جو تیرا میرا علی زین العابدین علیہ السلام، بلند کر صلوات۔ تیرا میرا امام فرمیندے، جیڑھا بندہ، جیڑھا مومن، جیڑھا شخص ایں رات بیدار ہو کے جا گزارے، اوں ݙینہہ جݙاں لوکاں دے دل مردہ ہوسن، ایں رات بیدار ہووݨ والے دا دل زندہ ہوسی۔ اللہ اکبر، ایݙا وݙا انعام۔ اور آخری بات آکھیں، میں اوں جملات دی طرف ونڄاں، یاد رکھیں، اڄ دی رات نا ساریاں عبادتاں کریں، لیکن زیارت مظلوم کربلا نہ چھوڑیں۔ ہاں، اے زیارت ضرور قبلہ صاحب دی قیادت دے وچ سارے ضرور پڑھائیں، جو تیرے معصوم امام فرمیندن، جیڑھا بندہ اے چاہندے، جیڑھا محب اے چاہندے، ہیں تے جیڑھا 14 دا پیروکار چاہندے جو ایں رات ایہو جیہاں عمل کراں جو میکوں 1.25 لکھ انبیاء دا مصافحہ نصیب ہووے۔ فرمائے نے او زیارت مظلوم کربلا دی تلاوت ضرور کرے۔ برادران ایمانی، جشن دا سماں ہے، ماشاءاللہ مسجد جگمگا رہی ہے، اور پتہ لڳدا ہے جو اڄ شیعہ دے گھر کوئی خوشی ہے۔ ہیں، حضرت موسیٰ علیہ السلام کوں اللہ رب العزت نے اے عزت بخشی، اے بڑی مسجد دے چراغاں کوں ݙیکھ کے رہی، اے روشنیاں کوں ݙیکھ کے رہی، میکوں ہک منظر یاد آ ڳئے۔ قبلہ صاحب دی موجودگی اچ میں آہدا او منظر تہاݙے سامݨے پیش کراں۔ اوئے جنہاں ہستیاں دا جشن منائی ٻیٹھا ہیں، ذرا ݙیکھ تاں سہی جو اللہ نے انہاں کوں عزت کتنی عطا فرمائی ہے۔ انہاں دا مقام اللہ دے ہاں کتنا بلند ہے۔ جناب موسیٰ کوں اللہ رب العزت نے وحی فرمائی، میرا موسیٰ نبی، میں اللہ تیکوں کلیم بݨاوݨا چاہندا۔ غور کرنا ہے، میں تیکوں کلیم بݨاوݨا چاہنا۔ اڄ میں تیرے نال ڈائریکٹ کلام کریساں۔ کوہ طور تے تشریف گھن آ تے میں اللہ نال ڈائریکٹ ڳالھیں کر۔ آپ دی جائیں موسیٰ علیہ السلام نے کتنی تیاری کیتی ہوسی، ہیں، کتنا سوہݨا لباس زیب تن کیتا ہوسی۔ وت اللہ فرمایا، موسیٰ ݙینہہ کوں نہ آویں، رات کوں آویں۔ جناب موسیٰ علیہ السلام رات دا انتظار کرݨ پئے ڳئے۔ اے موالیان اہل بیت اطہار، جیلے رات ہوئی، جناب موسیٰ علیہ السلام جیسا نبی، ہیں، اولی العزم پیغمبر، ان تے ٹرا گھر کوں چھوڑ کے رہی، جن تے اللہ فرمایا، آ تیکوں میں اللہ عزت ݙیوݨا چاہنا، میں اللہ دے نال ڳالھیں کر۔ جناب موسیٰ ٹردے ویندن، جتنے خوش ہوسن، اے مہدی برحق دا رعایا۔ جناب موسیٰ علیہ السلام فرمیندن، إن موسیٰ، کیا ݙٹھئی؟ نظر ليلة الخطاب إلى كل شجرة في الطور۔ ݙیکھ کے فرمیندے حضرت موسیٰ، اللہ دا کلیم اللہ نبی، جیلے میں گھر چھوڑے، کوہ طور دی وادی دے قریب ہویا، میں موسیٰ ݙٹھا ہے، او جیڑھی وادی ہئی اندھیری نئی، چوݙہویں دے چن دی طرح چمکدی ہوئی نظر آئی۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ بآواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اے چوݙہویں دے چن دی طرح او وادی چمکدی ہوئی موسیٰ علیہ السلام کوں نظر آئی۔ میں آہدا فخر کیتا کر، ناز کیتا کر، تے میں طالب علم ترجمہ کراں، تیݙے ہاں ٹھر ونڄن۔ اے اڄ دی رات بیداری دا لطف ہو جائے۔ ݙیکھ جناب موسیٰ پئے فرمیندن، إلى كل شجرة في الطور، و ݙیکھ کے آہدے پن صرف ایہو کجھ نہیں، وكل حجر ونبات تنطق بذكر محمد و12 وصيا من بعده۔ ݙیکھ کے فرمائے، میں موسیٰ نے ݙٹھا ہے، کوہ طور دی وادی چمکدی پئی ہے، جیویں ایں ادارے دی، ایں علاقے دی مسجد چراغاں ہے۔ او چراغاں ہے، روشنی ہے، تے لائٹاں لڳیاں ہوئیاں ہن۔ ہو کیا رہی ہے؟ موسیٰ فرمیندن، میں جیڑھے درخت دو ݙیہداں، او اپݨی زبان دے وچ ذکر محمد اور اوندے 12 جانشیناں دے وچ موسیٰ کوں مشغول نظر آندے۔ اللہ محمد و آل محمد۔ میں شجراں کوں ݙٹھے، ݙیکھ کے آہدے میں پودیاں کوں ݙٹھے، میں پہاڑاں کوں ݙٹھے، او اپݨی زبان دے وچ ذکر محمد وچ مشغول نظر آئے اور اوندے 12 جانشیناں دے ذکر وچ مشغول نظر آئے۔ جناب موسیٰ فرمیندن، میں حیران ہو ڳیا، میں جتھے ݙیہداں ذکر محمد ہو رہی ہے، اوندے جانشیناں دا ذکر ہو رہی ہے۔ جناب موسیٰ فرمایا، میں آسمان دو ݙٹھا، ݙیکھ کرائیں اپݨے رب کوں آواز ماری، اپݨے رب کوں پکارا، يا إلهي لا أرى شيئا خلقته، اے پروردگار، میں تیری ساری مخلوق کوں، موسیٰ غور نال پیا ݙیہداں، ساری دی ساری مخلوق کیا نظر آئی ہے؟ رب دی آواز آئی، إلا هو ناطق بذكر محمد، اے وأوصيائه 12، اے پروردگار، تیݙیاں ساریاں مخلوقاں دی زبان تے اڄ میں محمد دیاں نعتاں پیا سݨداں۔ نعرۂ حیدری۔ غور کرنا، میرا اللہ، اڄ تاں تیں جتنیاں مخلوقاں کوں خلق کیتے تے ایں وادی طور وچ موجود ہن، ہر مخلوق محمد دا ذکر پئی کریندی ہے تے اوندے جانشیناں دا ذکر پئی۔ جناب موسیٰ حیران ہوئے، جیویں تساں حیران ہوئے ہو۔ و جناب موسیٰ نے ایک سوال کیتا ہے، لیکن سوال مولانا بڑا عجیب ہے اور کمال دا۔ وت ݙیکھ کے فرمایا سی، پروردگار، اے تاں میرے کناں تے آواز پئی آندی ہے، تیری ساری مخلوق او تیرے پیاریاں دا ذکر پئی کریندی ہے۔ فما منزلة هؤلاء عندك؟ پروردگارا، وت اتنیاں شان والیاں جیڑھیاں ہستیاں ہن، ذرا ݙسیندیں موسیٰ کوں جو تیرے ہاں انہاں دا مقام کیا ہے؟ اے جشن دا سماں بݨاؤ، ذرا ٻولے کرو۔ ہیں، ٻولݨا ثواب ہے۔ انہوں نے کیا ہوا جی جناب موسیٰ دی، پروردگارا، اے جو ساریاں تیریاں مخلوقاں اے محمد دیاں نعتاں پیاں پڑھدیاں تے انہاں دے وصیاں دا قصیدہ پیاں پڑھدیاں، اے پروردگارا، انہاں دا ذکر کر رہیاں، ذرا ݙسیندیں جو تیرے ہاں انہاں ہستیاں دا مقام کیا ہے، منزلت کیا ہے، شان کیا ہے؟ مولانا قبلہ، اے آکھݨ دی دیر ہئی، رب نے موسیٰ دے نال پہلا کلام۔ یابن عمران، اے عمران دا فرزند، اے عمران دے بیٹے، کیا آکھݨا چاہندے مالک؟ انی خلقتہم، ݙیکھ کے فرمایا، قبل خلق الانوار، فرمایا، انہاں ہستیاں کوں جوڑ کے ݙیکھ، میں انوار کوں خلق کرݨ کول پہلے انہاں ہستیاں کوں خلق فرمائے۔ ہیں جیندا ذکر ہے میری شاعری۔ کیا فرمایا؟ موسیٰ، میں تمام انوار کوں خلق کرݨ کول پہلے انہاں عظیم ہستیاں کوں خلق فرمائے، جنہاں ہستیاں دا ذکر میری مخلوق دی زبان تے پیا سݨدا ہے۔ اچھا مالکا، اڳاں بڑے کمال دے جملے، اللہ کرے میں سمجھا گھناں تے انہاں موضوع دی طرف ایویں کوں ٹائم مل ونڄے تاکہ چل خطبے تیرے گوش گزار کر گھناں، جیڑھے ڳل گھناں، بس رب دی ہک آواز ہے، وجعلتہم فی خزائن، اے قدسی ہے، اے موسیٰ، میں انہاں کوں خلق فرمایا، خلق فرما کے نہیں، میں رب کریم نے اپݨا خزانہ قدسیہ دے وچ انہاں ہستیاں کوں رکھ چھوڑا۔ اوئے ہوئے، سمجھ نہیں ہے۔ میں اللہ نے انہاں ہستیاں کوں خلق فرمایا تے خزانہ قدسیہ دے وچ رکھ چھوڑا۔ اور سارے مل کے نہیں، رب کریم تے سوال کرینے ہیں، میرے رب کریم، اوں خزانے دے وچ اے ہستیاں کریندیاں کیا رہیاں؟ میرا اللہ، تیری تسبیح تاں کریندیاں رہن، عبادت تاں کریندیاں رہن، کوئی ہور کم ہا؟ رب دی آواز ہے، ویشاہدون اقطار ملکوتی، اے اوں جگہ تے رہ کے، خزانہ قدرت دے وچ رہ کے نہیں، اے اللہ دی بݨائیاں ہوئیاں چیزاں دا مشاہدہ کریندیاں رہیاں۔ جو اے خزانہ قدس وچ رہ کے رہی، اے ݙیہدیاں رہیاں جو او کیݙا وݙا علی کل شیء قدیر ہے۔ او ݙیہدیاں رہیاں الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر کیسا ہے۔ میں او ہستیاں ݙیہدیاں رہیاں، او برادران ایمانی، پھر کتنا سوہݨا جناب موسیٰ علیہ السلام نال گفتگو کیتی تیرے رب کریم نے۔ وت فرمایا، او یابن عمران، انہاں ہستیاں دی پہچان چاہنے، بزرگان دی آمد تے بلند تر صلوات۔ ہک پھر بھی صلوات۔ پھر بھی جتنے بیمار ہن ساریاں دی صحت واسطے صلوات۔ ہاں، ناراض نہ ہوسو، کیونکہ فقط ترجمہ وقت اتنا ہوندا کونی، رات ڈھیر ساری تھی ڳئی ہے۔ کیونکہ اگر ہک ہک معنی کرݨ پئے ونڄوں، اوندی تفسیر دی طرف ونڄݨ پئے ونڄوں، تاں ول او ہک لفظ تے ہی مجلس، او جشن ختم ہو ویسی۔ قبلہ، بزرگوار شاعر محمد و آل محمد مسکین صاحب دی آمد تے بلند تر نعرہ حیدری۔ انہاں دے ناں تے نعرہ حیدری مارو تاں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، آواز بلند تر صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ کتھاں پہنچے ہیں؟ اڄ میں ݙٹھے نا سی چراغاں مسجد، میکوں محمد و آل محمد دا ہیں، او ذکر یاد آ ڳئے جیڑھا اللہ موسیٰ کوں کوہ طور تے سݙا کے ݙکھاوݨا چاہندا ہے۔ ہیں، ݙکھاوݨا چاہندا ہے۔ جناب موسیٰ ڳئے، پچھدے پئے، میرے مالک، تیرے ہاں انہاں دا مقام کیا ہے؟ پھر رب کریم نے فرمایا، اے یابن عمران، عمران دا بیٹا، انی سبغت بہم اصطباغی، میں اللہ نے اے مخلوق دی ابتدا انہاں ہستیاں توں شروع فرمائی۔ جیلے میں خالق تاں ہم، تے میں خلق تاں کوئی شے کوئی نہیں کیتی، تے میں جیلے چاہے کہ میں خلق کراں، تاں میں اپݨے مخلوق دی ابتدا محمد و علی و فاطمہ و حسن اور حسین توں فرمائی۔ آواز بلند تر صلوات۔ صلی علی۔ اے اللہ نے پیغام ݙتا، ایویں ہک ݙو منٹ میݙے ݙیکھو تاکہ امام مہدی برحق دی عظمت جناب دے سامݨے بیان کراں۔ وت فرمایا، حتیٰ ازخرفا، او مومنین، بہم، ہیں، جنانی۔ موسیٰ سݨدا رہویں نا، تیݙے رب نے جنت کوں سوہݨا بݨائے، حسین بݨائے، او خوبصورت بݨائے۔ موسیٰ سݨ گھن، تیݙے رب نے انہاں ہستیاں دے ذریعے جنت کوں حسین بݨائے۔ نعرۂ حیدری۔ سوہݨا قبلہ، بزرگان، میں